أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب السلام. بۇ سالام بېرىشنىڭكى بابىدۇر، كىتابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ھازىر ئەمدى كىتابۇس سالام، يەنى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم بىر-بىرسى بىلەن ئۇچراشقان ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى بىر يەرگە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى ئايرىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ يەنى بۇ ھېلىقى كالىدەك، يەنى ئۈسۈپ كىرىپ، ئۈسۈپ نېمە ئەمەس. مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى بىر خىل نېمىسى بار، ئۇ ئۇسۇلى بار، يولى بار. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ ئادەم بىلەن كۆرۈشۈپ، بىر نەرسە دېيىشىپ، تۇنجى قېتىم كۆرۈشۈپ، مۇشۇنداق ۋاقىت كىرگەن يا چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇنىچۇ قىلىش كېرەك. مانا بۇ نېمە ئۇ مۇسۇلمانلارنىڭكى نېمىسى؟ سالام بېرىش. مانا بۇلارنىڭكى سالام بېرىشنىڭكى ئۆزى مۇئمىن مۇسۇلماننىڭكى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە شوئار بولدى ئەمدى. يەنى دېمەك، ھەر بىر دىن ياكى مۇشۇ مىللەتلەرنىڭكى ئۆز ئالدىغا كۆرۈشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە مانا بىر نەرسە دەپ دېيىشىپ، كۆرۈشۈپ قىلىدىغان مۇشۇنداق نەرسە بار. كۆرۈشكەن ۋاقتىدا ئانداق يا بىر سۆزدە بىر نەرسە دەيدۇ، يا ئىشارەت قىلىدۇ، يا بىر نەرسە قىلىدۇ، يا ئانداق قىلىدۇ. ئەمما بىز مۇسۇلمانلارنىڭكى بىر-بىرسى بىلەن كۆرۈشكەن ۋاقتى ئۆزىدە ياكى ئۆيگە كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، سالام بېرىش ئارقىلىق نېمە قىلىمىز، ئۇنى كۆرۈشىمىز. بۇ ئىسلام دىنىنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى بىر شوئارى. بىر ئادەم «ئەسسالامۇ ئەلەيكۇم» دېسە، ئىككىنچى، يەنى ئەتراپتىكى ئادەم بۇنى دەرھال بىلىدىكى مۇسۇلمانكەن دەيدۇ. ئەگەر ئۇنىڭكى غەيرىي بىر ئىسىمنى دەپ قالسا، مەسىلەن، بىزنىڭ ۋەتەنلىرىمىزدە خىتايلىدەك، مەسىلەن، «يېدىڭمۇ، ئىچتىڭمۇ، قورسىقىڭ توقمۇ، بىر نەرسە يېدىڭمۇ؟» يا مانىڭكى باشقا يەردىكىدەك «ھېللو» ياكى باشقا بىر «گۈنايدىن» ياكى «ئىي ساباھلار، ئىي ئاخشاملار، مەرھابا» دېگەندەك ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان ئەمەس. يەنى مۇسۇلمان مۇئمىن ئەمەسكەن دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا بىلىمىز. شۇنىڭدەك، بەزى بىر ئىدېئولوگىيەدىكى ئىنسانلارنىڭكىمۇ ئۆز ئالدىغا كۆرۈشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە قىلىدىغان مانا نېمىسى بار، سالاملىشىپ كۆرۈشىدىغان بىر خىل ھالىتى بار. مۇسۇلمانلارنىڭ ئۈچۈن شۇنداقچۇ بار، بۇ نېمە ئۇ؟ سالام. يەنى، «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ بىر-بىرسى بىلەن كۆرۈشۈشنىڭكى ئۆزى، مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى ئىپادىسى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ھەمىشە بۇ داۋاملىق شۇنداق. ئەمدى سالام دېگەن نېمە؟ ئەمدى سالام دېگەن سەلىمە يەسلىمۇ سالامەتەن، خاتىرجەم بولۇش، تىنچلىق بولۇش دېگەن مەنىنىچۇ بىلدۈرىدۇ. سەللەمە يۇسەللىمۇ تەسلىم ۋە سالام دېگەن، يەنى نېمە كەلدى؟ سالامەتچىلىكنى ئۇ ئادەمگىچۇ تىلىدى. يەنى سالام بەردى دېگەن گەپ، سالامەتچىلىكنىچۇ نېمە قىلدى ئۇ ئادەم؟ ئۇ ئادەمگە خاتىرجەملىك، ياخشى ئوبدانلىقنى مانا ئۇ ئادەم، ئۇ ئادەمگىچۇ تىلىدى، ئۇ ئادەمگىچۇ دېدى، تەلەپ قىلدى، ئۈمىد قىلدى دېگەنلىكنىچۇ بىلدۈرىدۇ. بۇ يەردە ئەمدى سالام دېگەن گەپ نېمە؟ سالام دېگەن گەپ ئاشۇ بولغان بولسا، يەنە بىرسى ئەسسالامۇ دېگەن ئاللا تائالانىڭكى بىر نېمىسى ئۇ، سۈپىتى. يەنى ئاللا تائالا نېمىدۇر؟ خاتىرجەمدۇر، سالامەتچىلىكتۇر. مانا ئاللا تائالادىن مانا ھېچقانداق بىر مەخلۇقات، ھېچقانداق بىر نەرسىگە زىيان، زەخمەتچۇ كەلمەيدۇ. مانا بۇ ئاللانى بار بىر دەپ، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى مانا ئەمەل قىلىپ، نېمە دېسە شۇنىڭغا قىلىپ يانغان بولسا، يانىدىغان ئىشلاردىن، مانا ئۇ ئاللا نېمە ئۇ؟ سالامەتچىلىك، خاتىرجەمنى ئېلىپ كېلىدىغان، تىنچلىقنى ئېلىپ كېلىدىغان، تىنچلىقنى يەتكۈزىدىغان، خاتىرجەم، باياشات، مۇشۇنداق كەڭ، پاراغەت، مۇشۇنداق راپاھتا ياشايدىغان ھالەتنى قىلدۇرۇپ بېرىدىغان نېمە ئۇ؟ زات دېگەن گەپ، سالامنىڭكى مەنىسى. ئەمدى بۇ يەردە «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ سالام بېرىش دېگەن گەپ، يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇنداق سالام بېرىش، خاتىرجەم قىلىشتىن ئىبارەت بولغان مانا بۇ ئىشى سىزگە بولسۇن. سىز داۋاملىق سالامەت بولۇڭ، خاتىرجەم بولۇڭ، ئوبدان ياشاڭ، ياخشى ياشاڭ، باياشات، بۇ شۇنداق راپاھ، شۇنداق ئالىي تۇرمۇشتا ياشاڭ، كۆڭلىڭىز خاتىرجەم، ھېچقانداق غەم-قايغۇ بولمىسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئۇلۇغ سالام. ئەمما يەردە ئەمدى سالام دېگەن گەپنىڭكى ئۆزىدىن يەنە بىرسى تەھىيە دەيدىغان مۇشۇنداق نېمە بار؟ گەپ بار. تەھىيە بۇ سالامدىن بىر قەدەر ئاڭ. ئەمدى تەھىيە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ما ئادەمنىڭكى، يەنە بىر ئادەمنى كۆرۈشكەن ۋاقتىدا تەھىيە دەيدۇ. ئۇمۇ، سالاملىدى دېگەن گەپ. شۇنىڭدەك مەسچىتكە كىرگەن ۋاقتىمىزدا تەھىيەتۇل مەسچىت. يەنى مەسچىتنىڭكى بىر سالامى. مەسچىتنىڭكى سالامى نېمە ئۇ؟ تەھىيەنى ئايەتتە سالام دەيمىز. مەسچىتكە سالام بېرىدىغان تەھىيەتۇل مەسچىت ناماز دەيمىز. مانا بۇ مەسچىتنىڭكى، كىرگەن ۋاقتىمىزدا بېرىدىغان بىر سالام. يەنى مەسچىتكە بېرىدىغان سالام نېمە ئۇ؟ ناماز. ئىككى رەكەت ناماز. مەسىلەن، ھەجنىڭكى ئۆزىدە تاۋاپ قىلىش، تاۋاپ قۇدۇم، بىرىنچى قېتىم، بىرىنچى قېتىم تاۋاپ قىلىمىز، يەنى، ناماز ئوقۇماي مەسچىتنىڭ ئىچىدە. بۇ تەھىيەتۇل نېمە ئۇ؟ ئۇ تەھىيەتۇل ۋۇقۇپ، تەھىيەتۇل ھەج دەپ مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى مەن ئاتايدىغان گەپ. ئەمدى بۇ يەردە، تەھىيە دېگەن بىر قاتار ئام بولغاندىن كېيىن، بۇنىڭكى تەھىيە دېگەن سالامنىڭكى يەنى دائىرىسى ھەر ئورۇنغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئالاھىدىچۇ بولىدۇ، ئوخشىمايدۇ ئەمدى. مەسچىتتە ناماز ئوقۇيمىز، نورمال كۆرۈشكە سالام بېرىمىز. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھەج قىلساق، ھەجنىڭكى ئۆزى تاۋاپ قۇدۇم. مانا ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى، تاۋاپ قىلىمىز. مەسىلەن، سەككىزىنچى كۈننىڭكى، 10-كۈننىڭكى ئۆزىدە. مانا بىرىنچى بولۇپ، مىنادا، مۇزدەلىپىدىن يانغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ئاۋۇ شەيتانغا تاش ئاتىمىز. ئىككىنچى كۈنى بىرىنچى قېتىم بىرىنچى شەيتان مۇشۇنداق، ھەممىسى بۇ تەھىيەت. بۇ نېمە؟ بۇ تەھىيەت بولغان بولىدۇ. ئەمدى مۇسۇلماننىڭكى تەھىيىسى، يەنى ھۆرمەتلەپ، سالاملىشىش، ئەسسالامۇ ئەلەيكۇم. بۇ خاس. بابۇ پەزلىس سالامى ۋەل ئەمرى بى ئىپشائىھى. بۇ سالام بېرىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر ۋە بۇيرۇشنىڭكى بابىدۇر سالامنى ئاشكارا قىلىشقا. دەيدۇ. ئەمدى سالام بېرىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ سالام بېرىش بىر مۇئمىن مۇئمىن بىلەن كۆرۈشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە سالام بېرىشنىڭ ئۆزى ۋاجىپ. سالامغا جاۋاب بېرىشنىڭكى ئۆزى نېمە؟ سۈننەت. ئەمدى بۇ يەردە سالام بېرىشنىڭ پەزىلىتى. بىر ئادەم، مەجبۇرلۇق، يەنى مۇئمىن مۇسۇلمانلىق ئېتىبارى بىلەن قىلىشىمىز كېرەك. ئەمدى قىلساقمۇ، ئۇنىڭغا قارىتا نېمە؟ ئۇ بەندىنىڭكى ئۆزى ئاللا تائالا مانا مېنىڭكى ئەمر پەرمانلىرىمغا بويسۇنۇپ سالام بېرىپتۇ دەپ ئاشۇنداق مانا مۇكاپات، ساۋاب ۋە ئۇنىڭغا بىر مۇنچە ئالاھىدىلىكچۇ بېرىدىغان گەپ. بۇ سالامنىڭكى سەۋەبىدىن كېلىدۇ. بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب. يەنە بىرسى ئاندىن كېيىن سالام بەرگەن ۋاقتىمىزدا ئاغزىمىزدا كۆڭلىمىزنى مىس تىقىپ، ھېلىقى مەن ئىچىمدە ئالدىم دېمەس. ئۇنى قانداق قىلىش كېرەك؟ ئوچۇق ئاشكارا دېيىش كېرەك. ئوچۇق ئاشكارىچۇ دېيىش كېرەك. مانا بۇ دىنىمىز بۇنى نېمە قىلدى؟ بۇيرۇيدۇ. چۈنكى سالامنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، بىر ئۆيگە يا بىر يەرگە، ئادەم يىغىلىپ قالغان كەلگەن ۋاقتىدىكى ئۆزىدە، ئۇ مىس كېلىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭ ھېچقانداق ئېتىبارى بولمايدۇ. سالامنى بېرىپ كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ھەممىسى ئادەم دىققەت قىلىدۇ، ھۆرمىتى بولىدۇ. ھە، ئۇ ئادەم، مۇنداق ئادەم بولسا ئۆزىنىڭ جايىغا نېمە قىلىدۇ. ھە، بولمىسىچۇ، ھېچقانداق نەرسە بولمايدۇ. بۇنىڭكى ھەم مېھىر-مۇھەببەت ئوتتۇرىدا، ھەم بىر-بىرسى قېرىنداشلىق، ھە، بىر-بىرسى بىلەن، ئۇنس-ئۇلپەت ئالىدىغان، بىر-بىرسى راھەتلىنىدىغان مۇشۇنداق بىر ئىش بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بۇ سالامنى قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا بۇنى ئاشكارا قىلىشىمىز كېرەك. دېدى ئاللا تائالا، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەدخۇلۇ بۇيۇتەن غەيرە بۇيۇتىكۇم ھەتتا تەستەئنىسۇ ۋە تۇسەللىمۇ ئەلا ئەھلىھا. ھەي مۇئمىنلار، سىلەر سىلىنىڭكى ئۆيۈڭدىكى باشقا ئۆيگە نېمە قىلماڭلار، كىرمەڭلار. ھەتتاكى ئىزىن سورىغاچسىلەر. سىلى تۇرۇۋاتقان ئۆيدىن، ئۆزۈڭنىڭكى ئۆيىدىن باشقا بىر ئۆي كىرمەكچى بولساڭلار، مەيلى ئۇ ئاتاڭنىڭ ئۆيى بولسۇن، بالاڭنىڭ ئۆيى بولسۇن، مەيلى باشقا بىر ئادەم، يەنى يات ئادەمنىڭ زادى شۇنداق بولىدۇ. ئاشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇتلەقا ئۇلارنىڭكى رۇخسىتىنى ئېلىڭلار. رۇخسەتنىڭ شەكلى جىق، ياكى ئىشىكنى ئۇرىمىز، يا ئاۋازىنى چىقىرىمىز، ياكى، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، تېلېفون قىلىپ قويىمىز، مەن كېلەيمۇ، بارايمۇ، مۇسائىتمۇ، قانداق دەپ ئۈسۈپلا نېمە قىلماي، ھە، ماقۇل دېسە، ئاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ كىرىڭلار. ۋە تۇسەللىمۇ ئەلا ئەھلىھا. ۋە سالام بېرىڭلار سىلەر شۇ ئۆيلەرنىڭكى، سىلىدىن باشقا ئۆي بولغان ئۆيدىكى كىشىلەرنىڭكى بالىۋاقە ئىنسان بولۇپ قالغان بولسا، ئۇلارغا نېمە قىلىڭلار؟ سالام بېرىڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ كىرگەن ۋاقىت ئۆزىدە مۇشتاق دەڭلار دەپ، مانا ئاللا تائالا بۇ ئايەتتە نېمە قىلىدۇ؟ مۇشتاقچۇ بۇيرۇيدۇ. يەنە دېدى ئاللا تائالا، فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله مباركة طيبة. دېدى ئاللا تائالا، قاچانكى كېلسەڭلار سىلەر بىر ئۆيگە، ئانىڭدا ئەمدى يۇقىرىقى ئايەتتە سىلىدىن باشقا ئۆيگە، سىلىنىڭكى ئۆيۈڭدىن باشقا بىر ئۆيگە كىرسەڭلار دېدى. ما ئايەتتە مۇتلەق، مەيلى سىلىنىڭ ئۆيۈڭ بولسۇن، باشقا ئۆي بولسۇن، بىر ئۆيگە كىرىپ قالساڭلار، يا بىر يەرگە ئۆينىڭكى ئورنىدا ئالغان بىر ئورۇن، ماكان، ئۇ يەردە ئادەمنىڭ باركەن، ئۇ يەرگە كىرىپ قالساڭلار، قانداق قىلىڭلار دەيدۇ؟ فسلموا على أنفسكم. سالام قىلىڭلار ئۆزەڭلارغا. بۇ نېمە دېگەن گەپ؟ سالام قىلىڭ ئۇلارغا دېمەي، ئۆزەڭلارغا دېگىنى، يەنى باشقا يەردىكى ئىنسانلارمۇ سىلەر. سىلىنىڭكى ئۇ نېمەڭلار، ئۇ قېرىندىشىڭلار. قېرىنداش، المؤمنون إخوة بولغاندىكىن، ئۇلارغا سالام قىلغانلىقنىڭكى ئۆزى ئۆزەڭلارغا سالام قىلغانلىق بولىدۇ. ئانداق بولغاندا ئۆزەڭلار شۇ. ئانداق بولغاندىكىن نېمە قىلىڭلار؟ سالام قىلىڭلار. بۇ سالام قىلىشنىڭ ئۆزى بىر سالام بېرىش بىلەن بولسۇنكى، ئاللا تائالا تەرەپتىن بولغان بىر نېمە بولسۇن؟ سالام ھالەتتىچۇ، بولسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى، ئۇ سالام بىر سالام بەرمەكلىك دەرىجىدىكى، يەنى مەپئۇل مۇتلەق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە فسلموا على أنفسكم، تحية دېگەن مەپئۇل مۇتلەقنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ئامىل بولغان پېئىلنىڭكى لەپزى ئوخشاش بولۇشى كېرەك. لېكىن ئوخشاش بولمايدىغان ئىشمۇچۇ بار. مەسىلەن، قعدت نېمە؟ جلوسا. ئەسلى قعدت نېمە؟ قعودا دېيىش كېرەك. قعدت جلوسا دەپ كېلىدۇ دەپ ئوقۇدۇق. ئانداق بولغاندىكىن مەپئۇل مۇتلەق قىلساقمۇچۇ بولىدۇ. سالام قىلىڭ سىز ئۆزۈڭلارغا. ئاللا تائالا تەرەپتىن بىر سالام قىلماقلىقى. يەنى ئاللانىڭكى ئەسسالامۇ ئەلەيكۇم، سالامۇللاھى ئەلەيكۇم ۋە بەرەكاتۇھۇ، مەغپىرەتۇھۇچۇ دەڭلار. ياكى ھال قىلساق بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەسدەر، ئىسىم پائىل، ئاللا تائالادىن سالام بولغان ھالەتتىكى سالامنى قىلىڭلار، دېگەن گەپ. مانا ئۇ سالامنىڭكى ئۆزى مۇبارەك. يەنى نېمە ئۇ؟ بەرىكەتلىك. يەنى ۋە بەرەكاتۇھۇ دەڭلار. ئانداق مۇبارەك سالامكى تەييىب. يەنى ناھايىتى ياخشى، ئوبدانكى ئۇ سالامنىڭكى ئۆزى مۇبارەك بولسۇن. يەنى ئۇ قارشىدىكى سالام بېرىلگەن كىشىلەرنىڭكى ئۆزىگە بەرىكەتلىك ئېلىپ كېلىدىغان، ناھايىتى ھەممە ئىشقا ئۆمرىنى مانا زىيادە قىلىدۇ، ۋاي ئوبدان بولسا، ياخشى بولسا دېگەندەك ئاشۇنداق گەپنى قىلىپ، شۇنىڭ بىرلىكتە بۇ سالامنىڭكى ئۆزى تەييىب بولسۇنكى، ئا سالامنى ئاڭلىغان ئادەمنىڭ ئۆزى كۆڭلى ۋىللىتى خوش بولىدىغان، تەييىب، راھەتلەندۈرىدىغان بىر سالامنىچۇ قىلىڭلار دەيدۇ. سالام بەردىم دەپ، ئۇ ھېلىقى تىللايدىغان، ئانداق، مۇنداق دەپ ھاقارەت قىلىدىغان ئۇنداق ئىشچۇ قىلماڭلار. بۇ ئەخلاق. سالامنىڭ ئوبدان بولۇشى، مۇشۇنداق قارشىدىكى ئادەمنى ناھايىتى كۆڭلىنى ئېلىپ، ناھايىتى ئوبدان، مۇشۇنداق خاتىرجەم قىلىپ، ناھايىتى خۇشال قىلىشنىڭكى ئۆزىمۇ بىر نېمە ئۇ ئەخلاقنىڭكى ئىشى. يەنى قۇرئان مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ۋە دېدى ئاللا تائالا يەنە بىر ئايەتتە، وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها. قاچانكى سالام قىلىنساڭلار، يەنى بىر ئادەم سىزگە نېمە قىپتۇ؟ سالام قىپتۇ. بىر سالام بىلەن، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ ئاشتاق قىپ قالسا، ئۇ چاغدا قانداق قىلىڭلار؟ سىلەر ئۇلارغا جاۋاب بېرىڭلاركى، يەنى سالام بېرىڭلار. شۇلار بەرگەن ئاش سالامدىنمۇ ياخشىراق بىر ساۋاب بىلەن، نېمە بىلەن، مانا ياخشىراق بىر سالام بىلەنچۇ جاۋابچۇ قايتۇرۇڭلار. ئۇلار ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، سىلەر ۋەئەلەيكۇم ئەسسالام دېمەي، ئۇنىڭغا ئوشۇق، ئۇنىڭدا گۈزەلرەكنى قىلىپ، ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھ دەڭلار. ئۇلار ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھ دېسە، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. مانا، مۇنداقچۇ دەڭلار. مانا مۇشۇ ئەخلاق. مانا مۇشۇنداق ئەخلاقنىڭ ئۆزى بىز بارمۇ؟ ھازىر مانا، بىز ئەمدى قالغان مىللەتنى بولۇپمۇ، بەزى مىللەت، ياشاۋاتقان مىللەتلەرنىڭكى ئىچىدىمۇ، ئۇ چاغدا مۇسۇلمانمۇ، غەيرىي مۇسۇلمان ئۇقمايمىز. ئۇقمىغان ۋاقىتتا ئۆزى سالام قىلمىساقمۇ دېسەكمۇ، غەيرىيگە سالام قىلىپ قالىدىكەنمىز دەپ مۇنداق دەپ قارىساقمۇ، لېكىن ئۇنىڭكى مۇسۇلمان، غەيرىي مۇسۇلمان ئۇقۇپ قالىمىز. ئۇنى قىلىش كېرەك. مانا مۇشۇنداق قىلىش مۇھىم تۇرۇقۇم بەزى مېنىڭ قېرىنداشلىرىمىز مەن ئانداق، مۇنداق دەپ داۋا قىلىپ قارىسا، ئاشۇ كالىدەك بىر-بىرسى بىلەن ھېچقانداق سالاملاشمايدىغان، گويا ئۇنى كۆرسە قاچىدىغان، مانا مۇشۇنداقچۇ ھالەتنى كۆرۈۋاتىمىز. بۇ ئەخلاقمۇ؟ بۇ قۇرئانى كەرىم نېمە دەيدۇ؟ سالام قىلىش پەرز. مانا مۇشۇ پەرز، پەرز دېيىش كېرەك. يەنى ئۆلىمالىرىمىز ھەم بۇنى سۈننەت دەيدۇ، جاۋاب بېرىش ۋاجىپ دەپ. ئەمدى مۇشۇنداق دېسە، ھېچقانداق، ھېچ قارىمايدۇ، ھېچقانداق نېمە يوق. ئەمما گېپى چوڭ ئۇنىڭكى. ۋاي، بىز ئانداق، مۇنداق، ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دەپ. ئەي، سەن ئۆزۈڭنىڭ ئەخلاقىنى ئوڭشاپ، ئۆزۈڭنىڭكى تەئەللۇق بولغان، ئۆزۈڭنىڭكى كۈچى يەتكەن، ئۆزۈڭ ئىگە بولغان نەرسە، ئۆزۈڭ بىر نەرسە قىلالمىساڭ، قالغان نەرسە قانداق قىلىسەن؟ قانداق قىلىسەن؟ شۇڭا بولۇۋاتقان ئىش شۇ، شۇ. مانا، أو ردوها، أو ردوها. ئۇنىڭدىن گۈزەلنى سالام بېرىپ جاۋاب بېرىڭ ياكى ئۇنىڭكى ئەينى رەت قىلىڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم دېسە، ۋەئەلەيكۇم ئەسسالام دېسەڭمۇ بولىدۇ. يا ئۇنىڭدىن چىرايلىق قىلساڭمۇچۇ بولىدۇ، دەپ ئاللا تائالا مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەن. ۋە يەنە دېدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين إذ دخلوا عليه فقالوا سلاما قال سلام. ئەمدى، هل أتاك حديث ضيف إبراهيم المكرمين. ئايا ساڭا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇلۇغلانغان مېھمانلىرىنىڭكى سۆزى ساڭا كەلدىمۇ؟ ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مانا پەرىشتىلەر مېھمان بولۇپچۇ كەلگەن. لۇت ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىنى قىلىۋاتىمىز، يەنى ئۇنى ھاراق قىلىمىز دەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئۇلۇغلانغان بۇ مېھمان، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلۇغلاپ، مانا ھو كېلىڭلار دەپ ئۇنى تونۇمىسىمۇ، مانا ئايالىغا ماڭ، قوينى ئۆلتۈرىمىز، ماڭ دەپ قوي ئۆلتۈرۈپ، تاياقتا كۆز پىشۇرۇپ، مۇشۇنداقچۇ مېھمان قىلغان. مانا مۇشۇ ئەھۋال ساڭا كەلدىمۇ؟ مۇشۇ ئەھۋالنىڭ سۆزى ساڭا كەلدىمۇ؟ بىرەرسى دەپ بەردىمۇ، دەپ بەرمىدىمۇ؟ سەن دەپ باق. مانا ئىبراھىم مۇشۇنداق كىشى ئىدى. قانداق دېسە، إذ دخلوا عليه. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ پەرىشتىلەر، مانا ئۇلۇغلانغان بۇ پەرىشتىلەر ئىبراھىم قېشىغا كىرىپ، ئۇلار دېگەنكى سلاما دېگەن. سلاما دېگەن دېگەن گەپ، نۇسەللىمۇ ئەلەيكە سالامەن دېگەن. بىز ساڭا سالام قىلىمىز دېگەن. بۇ نېمە ئۇ جۈملە پېئىلى. دېگەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام دېدى، سالامۇن دېدى. سالامۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى سالامۇن دېگەن مېنىڭكى سالامىم سىلىگە داۋاملىق. داۋاملىق مۇستەھكەم تۇرىدۇ، ھېچقانداق نېمە قىلىپ قالمايدۇ. 1 مىنۇت، 1 سېكۇنت تۇرۇپ قالمايدۇ. داۋاملىق سابىت. جۈملىنىڭكى مانا ئىسمىنىڭكى پايدىسى مۇشۇ. جۈملە پېئىلىنىڭكى پايدىسى نېمە؟ نېمە ئۇ؟ تەجەددۇد. تەجەددۇد، يېڭىلىش. يەنى بۇ دەيدىكى، مېنىڭ سالام، بىز سىلىگە سالام بېرىمىز، داۋاملىق يېڭى دېگىنى، يەنى يېڭىلاپ بولغۇچە ئارىلىق ۋاقىت ئۆتىدۇ. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدىكى، مېنىڭكى ۋاقتىم داۋاملىق، مانا ئۇ 1 مىنۇت، 1 سېكۇنت قالمايمەن. سالامەت سىلىگە بولسۇن، دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەپ، مەن مۇشۇنداق كەلدىمۇ دېگەننىڭ ئۆزىدىن بۇ ئالاھىدە مېھمان كەلگەن ۋاقتىمىزدا ئۆينىڭكى ئۆزىگە مەن مۇشۇنداق قىلىش، بۇ نېمە ئىبراھىمنىڭكى نېمىسى ئۇ ئىشى. بۇ ناھايىتى ياخشى ئىش قىلدى. ئانداق بولغان سەنمۇ مۇشۇنداق قىل، سېنىڭ ئۈممەتلىرىڭمۇ مۇسۇلمانلار مۇشۇنداق قىلسۇن دېگەن گەپ. يەنى دېمەك، قانداق قىلىش؟ ئۆيگە كەلگەن مېھماننى ئۇلۇغلاش. ئەمدى ئۇلۇغلاشنىڭكى شەكلى، ئۇنىڭكى نېمىسى ئوخشىمايدۇ، ئۇسۇلى، رەڭگى. ھەر خىل يەردە، ھەر خىل مىللەتتە ئۆز ئالدىغا تۇشلۇق بىر خىل ھۆرمەتلەش بار. ئەمما بىزدە ۋە مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭكى ئۆزىدە پەۋقۇلئاددە نېمە ئۇ يۇقىرى. بولۇپمۇ بىز ئۇيغۇر مۇسۇلمانلاردا بىز بۇنى كۆرۈۋاتىمىزغۇ، ئەمدى چەت ئەلگە، ئۇ يەر بۇ يەرگە چىقىپ. چۈنكى بىزنىڭكى ئەخلاقىمىز قۇرئان بىلەن ھەدىس نېمە قىلىپ كەتكەن، ئىككىسى بىرلىشىپ كەتكەن. شۇڭا. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم سورىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدى. ئەييۇل ئىسلامى خەيرۇن. ئىسلامنىڭكى قايسى ياخشى؟ بۇ يەردە ئەمدى ئەييۇ دېگەن قايسى دېگەن گەپ. يەنى ئىسلامنىڭكى قايسى؟ يەنى ئىسلامغا مەنسۇپ بولغان جىق ئىشلار بار. شۇ ئىشلارنىڭكى قايسىنى قىلساق بەك ياخشىكەن، ئاللا تائالا بەك ساۋاب بېرىدۇ بۇنىڭغا، بەك ئوبدان دەپ قارايدۇ. ساۋابى جىق بولىدىغان ئىش قايسى؟ دېدى. دېگەندىن كېيىن بۇ ئادەم زادى ئىسلامنىڭكى بۇيرۇغان ئەدەپ ئەخلاق ۋە ئەمر پەرمانى بىلىكلىك. شۇ جىق بولۇپ كەتكەن، بۇنىڭ ئىچىدە قايسىنى قىلساق بەك ياخشى، ساۋاب جىق بولىدۇ دەپ سوراقلىق. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تۇتئىمۇت تائام ۋە تەقرەئۇس سالام ئەلا مەن ئەرەفتە ۋە مەن لەم تەئرىف. ئىسلامغا مەنسۇپ بولغان ئەمەللەرنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى ئىشلار نېمە؟ تۇتئىمۇت تائام. يېمەك بېرىسەن. كىمگە؟ ئاچ قالغان ئادەمگە. بۇ ئەڭ ياخشى ئەخلاق. ياخشى ئەخلاق. ئىككىنچىسى، ئوقۇيسەن سالامنى ئانداق بىر كىشىگە تونۇدۇڭ ۋە ئانداق بىر كىشىگە تونۇمىدىڭ. يەنى ئۇ ئادەمنى تونۇپ، ھە، پالان ئادەم، پۇكۇن ئادەم دەپ تونۇغان ئادەمگە ۋە شۇنىڭدەك ئۇ ئادەمنى پالان پۇكۇن دەپ مۇئەييەن تونۇمىساڭمۇ، ئۇ لېكىن نېمىكەن؟ مۇسۇلمانكەن. مەن مۇسۇلمانغا نېمە قىلىش؟ سالامچۇ، ئۇ يەردە نېمە قىلىش؟ ئوقۇش، يەنى سالام يوللاش، سالام قىلىش. مانا مۇشۇ ئىككى ئەخلاق ئىسلامنىڭكى قالغان ئەخلاقنىڭ ئىچىدىكى ئەڭ نېمە ئۇ؟ ئەۋزەل ئەخلاق، ساۋابى جىق بولغان ئەخلاق دېدى. ئانداق بولغاندىكىن باشقا ئىشلارچۇ؟ ناماز، زاكات ۋە ئۇنىڭدىن باشقا يالغان گەپ قىلماسلىق، راستچىل، ئامانەتلىك بولۇش دېگەنلىچۇ؟ چۈنكى بۇ ھەدىستە، ھەدىسنى چۈشىنىشتە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تەربىيەچى، ئىنسانلارنى تەربىيەلەيدىغان ھەممە تەرەپتىن بىر ئۇستاز، ھەم ئوقۇتقۇچى، ھەم مۇرەببىي، ھەم ئاتا، ھەممىنىڭ ئورنىدا بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىگە كەلگەن كىشىلەرنىڭكى ئەھۋالىغا قاراپ نېمە قىلىدۇ؟ جاۋاب بېرىدۇ. يەنى بۇ ئادەم قارىغان ۋاقتىدا پۇل جىقراق. يەنى ئادەمنىڭكى، ئەمما سەل بەرمەيدۇ، يەنى ئاڭلايدۇ يا ئۇقىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم سالام قىلمايدۇ، مەسىلەن، كەلگەن ۋاقتىدا لۆپ، ماككىدا ئۈسۈپلا كىرگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئادەمگە نىسبەتەن قالغان ئەخلاقى ھەممىنى قىلىدۇ. ئەمما بۇ ئادەمگە نىسبەتەن ما ئىشنى قىلمايدۇ. قىلمىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن مۇشۇ ئادەمگە نىسبەتەن مۇشۇ ئىككى خىل خىسلەتنىچۇ دېگەن. قالغانلىرى ئۇنداق، يەنى ئەۋزەل، ساۋابى كام بولىدۇ دېگەنلىكچۇ ئەمەس بۇنىڭدا. يەنى بۇمۇ بىز ئۇيغۇر، يەنى بىز مۇسۇلمانلارنىڭ ئىچىدە مۇشۇ ئادەملەرگە بۇ ئىش مۇھىم. قالغاننى قىپسىز، نېمە ئۈچۈن بىر نەرسە بەرمەيسىز؟ نېمە ئۈچۈن ياردەم قىلمايسىز؟ ھە؟ ئاچارچىلىقنىڭكى، ئاچلىقنىڭكى قەدرىنى بىلدىڭىزمۇ؟ ھازىر مانا، ئاللا ئۆزى كۆرسىتىۋاتىدۇ ئەمدى. ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇ ۋاقىتتاكى يارىتىۋىدى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى. ئادەم ئەلەيھىسسالامنى ياراتتى. ياراتقاندىن كېيىن ئەمدى يارىتىش جەريانىدا جىق ئىشلار بولىدىغۇ، ئەنە. ئايەت ھەدىسلەر بار. شۇنىڭكى بىرسى ئەمدى. يارىتىپ ئاشۇنداق قالغان ۋاقتى ئۆزىدە دېدى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامغا، «ئىزھەب، بار» دېدى. ئەمدى يەر شارىنىڭكى ئۆزىدە پەقەت ئادەم ئەلەيھىسسالام يالغۇزلا بارتتى. يالغۇز. بىرىنچى قېتىم ياراتقان ۋاقتىدا بىز پۈتكۈل ئىنساننىڭكى ھازىرقى 7,5 مىليارد ئىنساننىڭكى بوۋىسى ئادەم. مەيلى ئۇلار بىز مايمۇندىن دېسۇن ياكى قەدىمىي مۇشتاق كەلدۇق دېسۇن، ئۇنىڭغا ئىنكار قىلمىسۇن، ئۇ ئۆزىنىڭ ئىشى، ئۇ خاتا. بىز شۇنداق ئىشىنىمىزكى، پۈتكۈل ئىنسانىيەتكە ئاق تەنلىك بولسۇن، قارا تەنلىك بولسۇن، سېرىق بولسۇن، قارا بولسۇن، ئەر بولسۇن، ئايال بولسۇن، مەيلى ساراڭ بولسۇن، ساق بولسۇن، ئالىم بولسۇن، باي بولسۇن، بۇنىڭكى بوۋىسى نېمە؟ ئادەم. ھەممىمىز نېمە؟ قېرىنداش. ھەممىمىز نېمە؟ تۇغقان. يەنى بۇنى دېيىشتىكى، بۇنداق قىلىش سەۋەب نېمە؟ يەر شارىدىن ئىبارەت بولغان ما زېمىننىڭكى ئۆزىدە ئىنسانلار قانداق قىلىش كېرەك؟ مانا ھەممە نەرسىنىڭكى، ئىنسانلارنىڭكى ئېھتىياجى بولغان نەرسە ھەممىسى بار. بۇ يەردە ئۇ يەتمەيدىغان ئىشچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىلدەك مۇشۇنداق بىر مىللەت، ھەممە ئىنسانلار مۇشۇنداق ياشىسۇن، ئۇرۇشمىسۇن، ئۆلتۈرۈشمىسۇن دېگەن گەپ. بۇنى ئاساسىي قىلىدۇ. چۈنكى بىر-بىرسى ئۇرۇشنىڭكى ئۆزى ھازىر، مىللەتنى قوزغاش، مىللىيچىلىكنى قوزغاش ئارقىلىق بىر-بىرسى ئۈستىگە ئاداۋەتنى تۇرغۇزۇپ، مۇشۇنداق بىر-بىرسىگە ئۆچمەنلىك، خىرىس ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق يىرتقۇچ ھايۋاننىڭكى روھىنى خەلق ئوتتۇرىسىغا، ئىنسانلار ئوتتۇرىغا چېچىپ، مۇشۇنداق ھالەتكە ئەكىۋاتىدۇ ئەمدى. چۈنكى بۇ سىستېمىنىڭكى ئۆزى دۇنيادىكى، مانا، ئىسلامنىڭ ئۈستىگە، توغرا، ھەقىقەت، ئادالەتنىڭ ئۈستىگىچۇ بولماقلىق. شۇنىڭ بىلەن سالام قىلدى ئادەم ئەلەيھىسسالام. ئاشۇ بىر قانچە نەپەر، پەرىشتىلەردىن بولغان بىر قانچە كىشىلەرگىكى ئۇ ئولتۇرغۇچى ئىدى. ئولتۇرغۇچى بولغان بىر قانچە كىشىلەرگە نېمە قىلدى؟ سالام قىلدى. پەرىشتە ناھايىتى جىق، شۇنىڭ ئولتۇرغان بىر قانچە قىلدى. قاندىن كېيىن ئاللا تائالا دېدىكى، پەسەللىم، يەنى ئەمركەن، سالام قىل. ئاشۇ ئولتۇرغان پەرىشتىلەرنىڭ ئىچىدە بىر قانچە كىشىلەرگە سالام قىل. پەس، قۇلاق سال، يەنى ئاڭلا. ئاندا بىر نېمەسىدىكى، مانا سالام بېرىدۇ ئۇلار ساڭا. سەن سالام بەرسەڭ، ئۇلار سالام بېرىپ جاۋاب بېرىدۇ. شۇ جاۋابىغا قارا. چۈنكى مانا بۇ ئىش، يەنى سېنىڭ سالام قىلىشىڭ ۋە ئۇلارنىڭكى جاۋاب بېرىشى بولسا، سېنىڭكى سالىمىڭدۇر. ۋە سېنىڭكى پۇشتۇڭدىن، نەسلىدىن كەلگەن كىشىلەرنىڭكى نېمىسىدۇر، سالامدۇر. بۇ پەقەت ئىنسان، پەقەت مۇسۇلمانلارنىڭ ئەمەس، پۈتكۈل ئىنسانىيەتنىڭ. مەيلى خىرىستىيان بولسۇن، مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى بۇتپەرەس ياكى ئاتېي، قانداق بولسۇن، بۇنىڭ سالامى مۇشۇ، دېدى. مانا بۇنى قارىغان ۋاقتىمىزدا ئەسلىدە ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىپ، ئاللا تائالا پۈتكۈل ئىنسانىيەتكە سالامنىڭكى ئۆزىنى ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە ئۇنىڭكى جاۋابى ۋەئەلەيكۇم ئەسسالام دېيىشى بۇ. مانا بۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالام دېدىكى، ئەسسالامۇ ئەلەيكۇم دېدى. دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، پەرىشتە، ئەسسالامۇ ئەلەيكە ۋە رەھمەتۇللاھ دېدى. دەپ، مانا ئوشۇق قىلدى بۇلار. شۇ ئادەم ئەلەيھىسسالامغا ۋە رەھمەتۇللاھنى ئوشۇق قىلىپ قويدى. يەنى دېمەك، ئادەم ھەرقايسىڭىزنى مانا ھۆرمەتلەپ ئاشتاق قىلغاندىكىن بۇنىڭكى شۈكرانىسىغا ئاساسەن، مانا ئادەمگەرچىلىك، بۇنىڭغا ئاساسەن، ما ئادەم مانا قىپتۇ دەپ ئوخشاش قىلىش بىر ئىش. ئەمما ما ئادەم ماڭا مانداق ياخشىلىق قىپتۇ، بۇنىڭغا قارىتا مەن ئوشۇقراقنى بىر، سەل ئوبدانراقنى بىر قىلاي دېگەنلىك، بۇ نېمە بۇ؟ ئادەمگەرچىلىك. بۇ مۇسۇلماندا، يەنى ئەقىللىق بىر ئىنساننىڭ ئىشى. ئاندىن بولغاندىكىن سېنىڭكى پۇشتۇڭدىن كەلگەن نەسىللەر مۇشتاق سالام قىلسۇن. يەنى مۇشتاق ئەخلاقتا بولسۇن. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەم ياخشى قىلسا، ئىللاكى تۈپتۈز مۇشتاق تىك تىك قىلماي، بۇ ياخشىلىق قىلىش بولغاندىكىن ئاللادىن كۈتىدىغان گەپ ساۋابنى. ئۇنداق بۇ ئادەم مۇنداق قىلغان بولسا، سەن ئۇنى ئوشۇقراق قىلىپ قويغىن. يا سالام بەرسىمۇ شۇ ئاشتاق قىلغىن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بىزمۇ سالامنى ئاشتاقچۇ قىلىشىمىز كېرەك. باراء ئىبن ئازىب، ئۈچىنچى ھەدىس، رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ باراء. بۇيرۇدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەتتە ئىشقىچۇ بۇيرۇدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باراء رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يەتتە ئىشقا بۇيرۇدى دېگەن بۇيرۇغان ئىش ناھايىتى جىق. يەنى مەلۇم بىر سورۇن، باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بار سورۇننىڭكى بار مەسىلىنى ئۆزى مۇشتاق قىلغان. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەتتە ئىشنىڭكى ئۆزىدە يەتتە ئىشنى بۇيرۇشتا مۇشۇ سورۇندىكى كىشىلەرگە، دېمەك، شۇ سورۇندىكى كىشىلەر باشقا ئىسلامنىڭكى باشقا مەمۇراتلىرىنى ئۆزىنى قىلسىمۇ، لېكىن مانىغا ئەھمىيەت بەرمەيدۇ. شۇنىڭغا قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇقتىزايى ھالغا قاراپ ئىنسانلارنىڭ مۇشتاقچۇ نېمە قىلىقلىق، بۇنىڭدا، پەرمان بۇيرۇپچۇ قىلىقلىق ئەمدى. يەنى يەتتىگە بۇيرۇپتۇ، باشقا يەردە مانا بۇيرۇپتۇ، ئۇدىچۇ دەيدىغان نېمە يوق. يەنى ھەدىسنى چۈشىنىشتە، قۇرئانى كەرىمنى چۈشىنىشتە مۇشۇ ئۇسۇل ھەدىس ۋە ئۇسۇل تەپسىرنىڭكى ئاشۇ شەكىل بويىچە چۈشىنىشىمىز كېرەك. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇيرۇدى بىزنى يەتتە ئىشقىكى، يەتتە ئىش قاتى كېسەلنىچۇ يوقلاش. يەنى بىر كېسەل، بىر ئادەم ئاغرىپ قالغان بولسا، ئۇنىچۇ يوقلاش. بۇ مۇئمىن مۇسۇلماننىڭ بىر ئەخلاقى. تاشلىۋېتىشقا بولمايدۇ. بۇ ئېغىر گۇناھ. شۇڭا مۇسۇلماننى يوقلاشنىڭ ئۆزى پەرز كىپايە دەيدۇ بەزى ئالىملار، يەنى ئالىملىرىمىز. ئۇنىڭ ئىچىدە زادى ھېچكىم يوقلىماي تاشلىۋاتسا، بۇ ئېغىر گۇناھ بولىدۇ ھەممەيلەن. ئۇنىڭ ئىچىدە مەلۇم دەرىجىدە ئىنساننى يوقلاپ، باشقىلىرى يوقلىيالماپتۇ، يا يىراق گەپ ئىش بولۇپ قاپتۇ. ئۇ گۇناھ ساقىت. ئىككىنچىدىن، ۋە ئىتتىبائۇل جانائىزى. جانازا نامىزى نېمىگە؟ جانازىلارغا ئەگىشىش. يەنى ئۇ ئادەم، مەسىلەن، سەكرات بولۇپ قاپتۇ، يا نېمە بولۇپ قاپتۇ دەپ يۈگۈرۈپ بېرىپ، شۇ ئىشلارنى قىلىش، شۇ ئادەم تارتىپ تا دەپنە قىلىشلىق بولغان ئارىلىقتا، مانا شۇ جانازا بولغان مېيىتنىڭكى ئىگىلىرىگە ياردەمدە بولۇش. بۇ نېمە ئۇ؟ بۇنى بۇيرۇدى. بۇ مۇسۇلمانلارنىڭ نېمىسى ئۇ؟ ھەققى بىر-بىرسىنىڭ ئۈستىدىكى. ئۈچىنچىسى، ۋە تەشمىتىل ئاتىسى. مانا چۈش كۆرگەن ئادەمگە جاۋاب بېرىش. ئەفە دەپ جاۋاب، چۈش كۆرسە، ئۇ ئادەمگە نېمە دەيمىز؟ يەرھەمۇكاللا، مېنى شۈككە تۇتۇلماي، يەرھەمۇكاللا، ئاللا سىزگە رەھمەت قىلسۇن دەپ نېمە قىلىمىز؟ ئەگەر ئەرەبچە ئوقۇساق، يەرھەمۇكاللا، بولمىسا ئۇيغۇرچە، ئاللا رەھمەت قىلسۇن دەيمىز. مانا بۇنى بۇيرۇدى. بۇنى قىلمىساقچۇ بولمايدۇ. بۇنى ئاڭلاپ قويۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئەمدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى گەپ، بۇ ئاڭلاپ قويۇپ، ئۇنداق نېمە قىلساق خاتا ئىش قىلىمىز. بۇ توغرا بولمايدۇ. تۆتىنچىسى، ئاجىز ئادەمگە ياردەم قىلىش. يەنى بىر ئادەم ئاجىزكەن، يېشى چوڭ، ئاغرىق ياكى، مېيىپ ياكى، مۇشۇنداق ئەقلى ھوشى جايىدا ئەمەس. شۇ ئادەملەرنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياردەمگە ئېھتىياجى بولغان بولسا، ئەمدى ياردەم قىلماي ئۆزىنىڭ ئىشىنى باشقىسى قىپتۇ، بالا-ۋاقىلار ياكى، ئوغۇللىرى قان بولسا، ئۇ چاغدا يەنە، قىلىشنىڭ نېمىسى يوق. يەنى قىلماي مۇشۇنداق ئېھتىياج چۈشۈپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال ئۇ نېمىتى مېنىڭكى ئۇ دېمەستىن، بۇلارغا نېمە قىلىش كېرەك؟ مانا ياردەم قىلىش كېرەك. مانا بولۇپمۇ يېتىم، بولۇپمۇ تۇل ئاياللار ۋە چوڭ بولۇپ قالغان كىشىلەرنىڭكى ئۆزىگە مۇشۇنداق ھالەت بولۇپ قالسا، بۇنى قەتئىي ياردەم قىلىشىمىز كېرەك. نېمىتى مەن، قورسىقىم نېمە قىلسا، بۇ مۇئمىننىڭكى ئەخلاقى ئەمەس. مانا، بەشىنچىسى، مەزلۇمغا ياردەم قىلىش. بوزەك قىلىنغان، زۇلۇم قىلىنغان كىشىلەرنىڭكى ئۆزىگە نېمە قىلىش؟ ياردەم قىلىش. بۇ ياردەم قىلىشنىڭكى، ئۇنىڭكى شەكلى، ئۇنىڭ دائىرىسىنى دېمىدى. مەيلى قانداق نەرسىگە ئېھتىياج بولسا، شۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ياردەم قىلىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ بۇنىڭغا بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا مۇئمىن مۇسۇلمانلار مۇشۇنىڭغىچۇ قىلىشى كېرەك. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتى. سۈننەت بۇ. ئەمدى بىزنىڭكى رايونلىرىمىزدىمۇ شۇنداق مانا زۇلۇم بولۇۋاتىدۇ. بۇ زۇلۇمنىڭكى ئۆزىگە بىزنىڭ قولىمىزدىن ھازىر نېمە كېلىدۇ؟ نېمە كېلىدۇ؟ ھازىرقى زۇلۇمنىڭكى ئۆزىگە ياردەم قىلىش شۇ خەلقىمىزگە دۇئا تىلاۋەت. داۋاملىق دۇئا قىلىش. ئۇنىڭدىن باشقا زۇلۇم قىلغان خەلق ئالەمگە ئاڭلىتىش. مەيلى سۆزدە بولسۇن، ھەرىكەتتە بولسۇن ياكى مۇشۇ تەشۋىقات ۋاسىتىلىرىدە بولسۇن. مەيلى نېمە بولسۇن، مەيلى شۇنداق قىلىش ئارقىلىق كۈچىمىز يەتكەن قەدەر ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ مانا ئاشۇنى دەپ بىز ما يەردە ۋارقىرىغاندىن كېيىن ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلدۇق؟ ياردەم قىلدۇق. ئەگەر ئىمكانىمىز بولسا، مانا شۇ زۇلۇمنى يوق قىلىپ، مانا ئۆزىمىز بىللە بېرىپ، شۇ ئۇرۇشقا قاتنىشىپ، جىھاد قىلىپ، ئاشۇنى ئازاد قىلىپ، زالىمنى ھەممىنى يوق قىلىشىمىز كېرەك. ئەڭ يۇقىرىسى بۇ. قولىمىز شۇ شارائىت، شۇ ۋاقىتىمىزدا نېمە كەلسە، بۇنىڭ ئۈچۈن ياردەم قىلىش. مانا بۇ ۋە ئىفشائۇس سالامى. ۋە ئىفشائىس سالام. سالام بېرىش، سالامنى ئاشكارا قىلىشقا بۇيرۇدى. سالام مەخپىي ئەمەس. ھەممە ئادەم دەيدىكى، ئاغزىنى قىلىپ قوي. سالامنى ئاشكارا بېرىش بىر گەپ. ۋە يەتتىنچىسى، قەسەمگە ۋاپا قىلىش. ئەگەر بىر ئادەم قەسەم قىلىپ قالغان بولسا، ئۇ گۇناھلىق بولمىغان بولسا، ئۇنىڭغا جەزمەن ۋاپا قىلىش كېرەك. ئەگەر قەسەم قىلغان نەرسىنىڭكى ئۆزى ياخشى بولۇپ قالغان بولسا ياكى ئۇ قەسەم قىلغان نەرسىنىڭ ئۆزى، باشقا نەرسە سەل ئوبدانراق بولۇپ قالغان بولسا، قەسەمنى دەرھال بۇزۇۋېتىپ، ئۇنىڭغا كاپپارەت بېرىپ، ئاندىن قىلىمىز. بولمىسا، ئۇنداق بولمىغان بولسا، ئۇ ئاغزىدىن چىققان گەپكە ئىگە بولۇپ، شۇ بويىچە ئەمەل قىلىش كېرەك. بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى. ئانداق بولغاندىكىن مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. مۇتتەپەقۇن ئەلەيھ. بۇ ئىمام بۇخارىينىڭكى رىۋايەتلىرىنىڭ بىرسىدۇر. تۆتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەيسىلەر جەننەتكە. جەننەتكە كىرەلمەيسىلەر. ھەتتاكى مۇئمىن بولغاي. ھەتتاكى مۇئمىن بولغايسىلەر. جەننەتكە كىرىشنىڭكى بىردىنبىر شەرتى مۇئمىن بولۇش. مۇئمىن بولمىغان ھېچقانداق بىر ئادەم جەننەتكە كىرەلمەيدۇ. بۇنى بىلىشىمىز كېرەك، ئېنىق. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم مۇئمىن بولماي، ھەر قانداق ياخشى ئىشنى قىلىۋاتسۇن، ھەر قانداق بىر ياردەم بىزگە ياكى باشقىلارغا قىلىۋاتسۇن، بىز بۇنىڭغا قاراپ جەننەت بولۇپ كەتسۇن، مۇنداق دېسەك بولمايدۇ. ئىماننىڭكى، مانا، جەننەتكە كىرگۈزىدىغان بىردىنبىر ئاچقۇچ نېمە ئۇ؟ ئىمان. ئىمان بولسا جەننەتكە كىرىمىز. ۋە مۇئمىن بولمىساق جەننەتكە كىرەلمەيدىكەنمىز. ئانداق بولغاندىكىن مۇئمىن بولالمايسىلەر، ھەتتاكى بىر-بىرسىنى ياخشى كۆرمىگۈچىلىك. مانا بۇ ناھايىتى مۇھىم. ماقۇل، ھەممە ئادەم ھازىر مۇئمىن، جەننەتكە كىرىمەن، چۈنكى جەننەتكە كىرىش ئۈچۈن مۇئمىن بولمىساق بولمايدىكەن دەيمىز. لېكىن مۇئمىن بولۇشنىڭكى بىر شەرتى بار. ئۇ قاۋۇ؟ ھاببا يۇھاببۇ پائەلە يۇپائىلۇ بابىدىن بۇ ئىشتىراكنى بىلدۈرىدۇ ئەرەبچىدە. يەنى مۇھەببەت دېگەن نەرسىنىڭ ئۆزى ئىككى ئادەم ياكى ئۇنىڭدىن جىق ئادەم ئوتتۇرىدا بولۇشى كېرەك. بىر مەن بىر ئادەمنى ياخشى كۆرسەم، ئۇ مېنى ياخشى كۆرۈش، بۇمۇ ياخشى كۆرۈش كېرەك. ئاندىن كېيىن بۇنىڭكى ۋۇجۇدىدا ئىمان بولىدۇ. بولمىسىچۇ ئىمان بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ھازىرچۇ، ھازىر قاراپ باقىلى. ھازىر مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دەپ، ئۆزىنىڭكى ئىدېئولوگىيىسى، ئۆزىنىڭ گېپى، ئۆزىنىڭ پىكرى ياكى نېمە بولمىسا، ياكى مەنپەئەتى زىت كېلىپ قالغان ۋاقىتتا ئۆزىدە مەن مۇئمىن دەپ تۇرۇپ، شۇ مۇئمىن بولغان قېرىندىشىنىڭ ئۆزىنى شۇنداق ئۆچ كۆرىدۇ يا زىيانغا تاشلايدۇ، ئۆلتۈرىدۇ. ھەتتاكى مانا دۈشمەننىڭ قولىغا تۇتۇپ بېرىشكە ھەرىكەت قىلىدۇ ئەمەسمۇ؟ بۇ ئىمانىم بار دەيدۇ. أولا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم بينكم. تحاببتم. ئايا مەن سىلىنى بىر شەيئىنى قىلساڭلار، قاچانكى شۇ بىر شەيئىنى قىلىپ قالساڭلار، بىر-بىرسىڭنى ياخشى كۆرىسىلەر. بىر-بىرسىنى ياخشى كۆرىدىغان بىر ئىشنى مەن دەپ بەرمەيمەنمۇ سىلىگە؟ ئەمدى ياخشى كۆرۈشنىڭ ئۆزى بۇ قەلبىي بىر ئىش. بۇ روھىي بىر ئىش. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنى بىر ئادەم، بىر ئادەم ياخشى كۆرمەسە، چۈنكى قەلب ئاللانىڭ ئىلكىدە. ئانداق بولغاندىكىن بۇنى بىر ئادەم ئىلكىدە بەزى ئىشلار ئىلكە بولالمايدۇ. شۇنداق بولسىمۇ، ئەمما بىر ئىشنى قىلىپ قالساڭلار، ئۇ چاغدا قەلبىڭلار ھەر قارشى تەرەپتىكى بىر-بىرسى قەلبىگە ئېرىپ، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئاندىن كېيىن ئوتتۇرىغا مۇھەببەت كىرىدۇ، بىر-بىرسىنى ياخشى كۆرۈش كىرىدۇ. مەن شۇنى دەپ بېرەي، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەفشۇس سالامە بەينەكۇم. ئوتتۇراڭلار، سىزنىڭ ئوتتۇرا سالامنى ئاشكارا قىلىڭلار. مۇشۇنداق سالامنى ئاشكارا قىلساڭلار، ئاندىن كېيىن بىر-بىرسىنىڭ ئوتتۇرا مۇھەببەت پەيدا بولىدۇ، دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا نېمە دەيمىز بىز؟ ئىسلام دىنى مانا بىر ئۇرۇشۇپ قالغان يا نېمە قىلىپ قالغان ئادەم ئارقىلىق بىر يەرگە كېلىش كېرەك. بىر يەرگە كىرىپ مەسلىھەتلىشىش كېرەك، سۆھبەتلىشىش كېرەك. شۇ ئارقىلىق نېمە بولىدۇ؟ سۆھبەتنىڭ بېشىدا ئەسسالامۇئەلەيكۇم بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم بولغاندىن كېيىن، بۇ ئارقىلىق سالامنى ئوچۇق دەپ، ئاشكارا دېگەندىن كېيىن، قارشى كەلگەن، ھە، سالام بېرىۋاتىدۇ، مېنى خېلى نېمە قىلغان ئوخشايدۇ دەيدۇ. مانا مۇشۇنداق دەپ، مۇشۇنداق دېيىش ئارقىلىق بۇ يەردە ئاداۋەت، دۈشمەنلىك، بىر-بىرسىنى نېمە قىلىدىغان ئىش بۇ سالام بىلەنچۇ يوقايدۇ. بۇ نېمە؟ ئەمەلىيەت ئىسپات، مۇشۇنداقچۇ ئىجرا قىلىش كېرەك. مۇشۇنداق قىلسا جەزمەن بولىدۇ. بەشىنچى ھەدىس. ئەبى يۈسۈپ ئابدۇللا ئىبن سالام رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبى يۈسۈپ. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ھەي ئادەملەر، سالامنى ئاشكارا قىلىڭلار. سالام بېرىش بىر گەپ، سالامنى ئاشكارا قىلىش بىر گەپ. ۋە يېمەك بېرىڭلار. ئاجىز مىسكىنلەرگە ئېھتىياج بولۇپ قالغان بولسا، سىلەر ئۇنى نېمە قىلىڭلار؟ ياردەم، يەنى يېمەك، ئىچمەكچۇ بېرىڭلار. چۈنكى ئاچارچىلىق ناھايىتى ئېغىر مەسىلە. چۈنكى ئادەم يېمىسىچۇ بولمايدۇ. ۋەسىلۇل ئەرھامە. خىش ئەقرىبا تۇغقانلىرىڭغا نېمە قىلىڭلار؟ ئۇلاڭلار. ئۇلار ئۈزسىمۇ، سىلەر نېمە قىلىپ تۇرۇڭلار؟ ئۇلاپ تۇرۇڭلار. ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭىز دەپ سالاملىشىپ، كۆرۈشۈپ، ئۆيگە بېرىپ، مۇشتاقچۇ قىلىڭلار. سەن قىلساڭ مەن قانداق دەپ دېمەڭلار. بۇ مۇئمىننىڭكى سۈپىتى ئەمەس. مۇئمىن قانداق قىلىدۇ؟ مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم ئاكا-ئۇكا، مانا ئاچا-سىڭىل، مانا قېرىنداش، تۇغقانلارنىڭ ئۆزى ھەرقانچە زىيانلىق نەرسە بولسىمۇ، مانا قانداق قىلىپ بىر-بىرسىنى ئاشۇنداق ئۈزۈۋاتىدىغان ئاشۇنداق نەرسە بولسىمۇ، بىر-بىرسىنى ئۇلاپ تۇرىدۇ. بىر-بىرسىنى بىر ئارىلىشىپ تۇرىدۇ. مۇشۇنداق بارمۇ يوقسەن دەپ مۇشۇنداق يوقلاپ تۇرىدۇ. بىر-بىرسىگە ياخشىلىق قىلىپ تۇرىدۇ. مۇشۇنداق قىلىڭلار دەيدۇ. مانا بۇ ئەخلاق. ۋەسەللۇ، ۋە ناماز ئوقۇڭلار، ۋاھالۇكى ئادەملەر ئۇخلىغۇچىدۇر. مانا ئادەملەر ئۇخلىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە سىلەر قانداق قىلىڭلار؟ ناماز ئوقۇڭلار، تەھەججۇد ناماز ئوقۇڭلار. مانا مۇشۇ ئىشنى قىلساڭلار، مانا سالامنى ئاشكارا قىلساڭلار، كىشىلەر ئاچ قالغان ۋاقتى، ئېھتىياج چۈشكەن ۋاقتى يېمەك، ئىچمەك ياردەم قىلساڭلار ۋە شۇنىڭدەك تۇغقانلىرىڭلارغا مانا ئاشۇ خاپا قىلىپ تۇرسىمۇ، ئاشۇنداق دۈشمەنلىك قىلىپ تۇرسىمۇ، سىلەر ئۇلاپ، مانا ئاشۇنداق قىلساڭلار، سىلەر قانداق قىلىسىلەر؟ تەدخۇلۇل جەننەتە بىسالامىن. جەننەتكە تىنچ ئامان كىرىسىلەر. ھېچقانداق نېمە يوق، ئۇ يەردە خاپىلىق، بىر نەرسىچۇ يوق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن جەننەتكە خاتىرجەم كىرىشلىكى سەۋەبى، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسىگە ئاساسەن قانچە ئىشكەن؟ مانا تۆت ئىشكەن. تۆت ئىشنى قىلساق، جەننەتكە ساق-سالامەت. مانا، ئۇ ئانداق بولامدۇ دېمەي، ھېچقانداق پېشكەللىك ئۇچماي، ئۇتتۇقلا نېمە قىلىمىز؟ جەننەتكە كىرىمىز. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمۇزى. ھەدىس سەھىھ بۇ ھەدىس بۇ، دېدى. ئالتىنچى ھەدىس. تۇپەيل ئىبنى ئۇبەي ئىبنى كەئب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن. بۇ ئۇبەي ئىبنى كەئب بېرتى، يەنى تۇپەيل، بېرتى كېلىتى ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قېشىغا كېلىتى. قېشىغا كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيەغدۇ مەئەھۇ ئىلە سۇق. بەس ئەتىگەندە ماڭىتى بۇ ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ تۇپەيل ئىبنى ئۇبەي ئىبنى كەئب بىلەن بىللە بازارغا بارتى دەيدۇ. ئەتىگەندە بازارغا بارتى دەيدۇ. ئىككىسى بىللە ئابدۇللا ئىبنى ئۆمەر بىللە بازارغا بارتى دەيدۇ. بازارغا بېرىپ قاچانكى بازارغا بارىدىغان بىر ئادىتى بار دەيدۇ. قايا كەلسەك، ئابدۇللا ئىبنى ئۆمەرنىڭ قېشىغا كەلسەك، بازارغا بارىدىكەن، ئەتىگەندە بىللە، ماڭا بازارغا بارىمىز. قاچانكى كەلسەك بىز بازارغا، بازارغا كەلسەك، نېمە ئىش قىلدى دېسە، بىز قاچانكى بازارغا كەلسەك، مانا ئۆتمەيتتى ئابدۇللا، مانا ساققات، يەنى تۆۋەن، ئۇششاق-چۈششەك نەرسە ساتىدىغان ئادەمنىڭ قېشىدىن ۋە ۋەلا ساھىب بەيئەتىن ۋە ساتىدىغان، يەنى بىر نەرسە ساتقۇدەك، يەنى ئۇلۇغ، يەنى ئوبدانراق بىر نەرسە ساتقان ئادەمنىڭ قېشىدىن. ۋە يەنە مىسكىن بىر ئادەمنىڭ قېشىدىن، ۋە يەنە ھېچقانداق بىر ئادەمنىڭ قېشىدىن ئۆتمەيتتى، مەگەرلا ئۆتۈپ قالسا، نېمە قىلدى؟ ئۇ ئابدۇللا ئۇ ئادەمگە سالام قىلدى. مەيلى ئۇششاق-چۈششەك ئەڭ تۆۋەن بىر نەرسە ژىڭنە ياكى مۇشۇنداق بىر نەرسە ساتسۇن. ئەڭ يۇقىرى بولغان، مەسىلەن، ئۆي، مەسىلەن، ماشىنا، ھارۋا، مۇشۇنداق ھازىرقى دەۋردە ئالتۇن، كۈمۈشتەك بىر نەرسە ساتقان كىشىلەرگە بولسۇن ياكى ھەر قانداق غېرىب، مىسكىن ياكى ھېچقانداق بىر ئادەم قېشىغا ئەسسالامۇئەلەيكۇم دەيتتى. مۇشۇنىڭ ئۈچۈن بارتى دەيدۇ. مۇشۇنداق قىلدى، باشقا ئىش قىلمايتتى. دېدى تۇپەيل، پەس كەلدى بىر كۈنى ئابدۇللا ئىبنى ئۆمەرنىڭ قېشىغا بىر كۈنى كەلسەم، شۇنىڭ بىلەن پەستەتبەئەنى، پەس ئەگىشىشنى تەلەپ قىلدى ئۇ مەندىن بازارغا. ھە، ماڭا بىلەن بازارغا ئەگىشىپ بىللە ماڭ، دېدى. دېگەندىكى دېدىم مەن ئابدۇللاغا، ما تەسنەئۇ بىسسۇق، بازاردا نېمە ئىش قىلىسەن؟ دېسەم، بازاردا نېمە ئىش قىلىسەن؟ ۋاھالۇكى سەن تۇرمىساڭ سەن ئېلىم سېتىمغا. يا بىر نەرسە ئالىمەن، يا ساتىمەن دېگەن يەرگە تۇرمىساڭ، ۋە يەنە بىر مالدىن سورىمىساڭ. يەنى بىر مالدىنكى مالنىڭ باھاسى قانچە پۇل، مەن بىر باھانى ئۇقاي، دەيدىغان بىر ئىشنى قىلمىساڭ، ۋە يەنە شۇ مال خېرىدارمۇ بولمىساڭ، ۋەلا تەسۇمۇ بىھا. ۋە يەنە بازارنىڭكى ئولتۇرىدىغان جايلىرىدا. يەنى بازاردا بىر مۇنچە ئولتۇرغان ئادەملەر بار، مانا ئىش يوق. مانا بۇ ئادەمنىڭ قېشىدا ھەم سەن ئولتۇرمىساڭ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە ئىش بار بىز ئۇ يەردە؟ دەيمەن، ئەمدى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى، ۋە ئەقۇلۇ دەيدۇ. دېدىم. ۋە دەيمەن ئاندىن كېيىن. ئىجلىس بىنا ھاھۇنا. يەنى ئابدۇللا ئىبنى ئۆمەرگە دەيدۇ. يەنى دەيمەن، ئولتۇرغىنسەن بۇ، بىز بىلەن بۇ ئورۇندا نەتەھەددەسۇ. ئىجلىس بىنا ھاھۇنا نەتەھەددەسۇ دەيمەن. يەنى مەن، مەكە ما يەردە ئولتۇر، سەن ئولتۇر، مەكە ھېچ بىر ئىش قىلمىغاندا مەكە ما يەردە ئولتۇرۇپ سۆزلىشىلى دەيمەن. مەن شۇنداق دەيمەن. ئايەردە ئولتۇرمىغاندىكىن ئايرىم ئولتۇرۇپ ئىككىمىز بىللە بىر ھەۋالىشىپ بىر تاق قىلدى دەيمەن. سەن بۇ ئىشنى ھەم قىلمىساڭ، نېمىشقا بارىمىز بازارغا؟ دېسەم، دېدى ئابدۇللا، يا ئابا بەتن. ئەي يوغان قورساق، يەنى قورسىقى چوڭراق بىر ئادەم ئىكەن. ۋە بەرتى تۇپەيل قورساقنىڭ ئىگىسى ئىدى. يەنى يوغان قورساقراق، قورسىقى چوڭراق بىر ئادەم ئىكەن. گەپ شۇ ئەمەستۇر، بىز ئەتىگەندە بارىمىز، سالامنىڭ جەھدىدىن. كىشىلەرگە سالام بېرىمىز دەپ بارىمىز. سالام بېرىمىز بىز، ئانداق بىر كىشى ئۇچقاچتۇق بىز. ئۇچقاشقان كىشىگە بىز سالام بېرىمىز دەپ بارىمىز، بىزنىڭ باشقا مەقسىتىمىز يوق. مېنىڭ باشقا مەقسىتىم يوق، دەپچۇ مۇشتاقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك مۇۋەتتادا ئىسنادى سەھىھ بىلەن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرى بولغان كىشىلەر مانا مۇشۇنداق سالامغا ئەھمىيەت بەردى. ھازىرچۇ سالام بېرىپ ئۇچقۇشۇپ قالسا، سالام بەرنى ئۆزى بىر نەرسە زىيان تارتىپ كەتكەن قىلغىلى سالام بېرىشنىڭكى پەزىلىتى مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا. مۇشۇنداق ئۇلۇغ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.